ہے۔ سئیں آئے تاں موج اساں بچ پئے ہیں، تلے سر توں کفر دے بار یکے۔ سئیں آئے تاں موج اساں بچ پئے ہیں، تلے سر توں کفر دے بار یکے۔ بعد حمد و ثنا، درود و سلام دی دعا کرینے۔ اللہ رب العزت اساں سارے دی حاضری قبول فرماوے۔ دلی دعا ہے، اللہ پاک بانی محفل جتنا دوستاں نے بہترین انتظام اہتمام کیتا، میرے حضور دے ذکر محفل دا اللہ پاک مال، رزق، ایمان، اولاد، صحت، عمر اچ برکتاں عطا فرماوے۔ اللہ حضور دی آمد دا صدقہ تہاݙیاں اور میݙیاں خطاواں معاف فرماوے۔ اگر کوئی بے اولاد ہے تو مالک اولاد نرینہ عطا فرماوے۔ اگر کوئی بے رزق ہے تو اللہ پاک رزق حلال عطا فرماوے۔ اگر کوئی بیمار ہے تو مالک شفاء کلی عطا فرماوے۔ ہتھ لہرا کے ٻول چھوڑو سبحان اللہ۔ مولا جیڑھے ہتھ تیرے ناں تے اٹھدن کہیں موذی دے محتاج نہ تھیون۔ اللہ کرے کہیں بیماری اچ مبتلا نہ تھیون، سوا اپݨے در دے مالک کہیں دا محتاج نہ کرے۔ میرے سائیں عامر، سائیں عامر شاہ صاحب، آپ دا حکم اور باہر غلام فرید صاحب دا۔ دراصل میں اڳتے حاضری ہونی ہے، بھائی ہوݨی کوئی عرض گزاری اور سائیں ہوݨی کوئی، میں صرف کوئی تقریباً 2-3 گھنٹے پڑھݨے، زیادہ ٹائم۔ مختصر جی حاضری ہے، مصروفیات دے نال ہیں، کیونکہ طبیعت بھی ساتھ نہیں دینی، تھوڑے ڳل بھی متاثر ہیں بھائی۔ اور انشاءاللہ میرے بھائی، اللہ عزت عطا فرمائے۔ میرے بھائی قاری سعید احمد صاحب، آپ بھی تشریف فرمائے اور علامہ صاحب بھی، انہاں بھی حاضری پیش کرنی ہے۔ اچھا، ݙو چار ڳالھیں مل کر ہی کروں چا، آپت دے وچ اپݨی ہک ٻئے دی اصلاح کروں چا، تھوڑیاں ڳالھیں کروں چا، ݙو چار اگر ٻیٹھے ہو۔ ہتھ لہرا کے ٻولو سبحان اللہ۔ سݨ جو ہتھ کمبدے پن، سر ہلدا پئے۔ ہتھ کمبدے پن، سر ہلدا پئے۔ اڄاں چغل چئی توں چکدا نہیں۔ بت بغض دی بھا نے بھور ݙتس، پر میں دا مرݨا مکدا نہیں۔ توڑے کھٹڑے توں نہیں لہہ سڳدا، ٻیٹھا اکساں ݙیندے رکدا نہیں۔ بھاویں موج مرݨ دے نیڑے ہے، تاں رب دے در تے جھکدا نہیں۔ پتہ نہیں جبین خالق دے سامݨے کݙاں ٹکیسی۔ سمجھ آوی تاں ول کنجوسی نہ کریں سبحان اللہ دی۔ ہتھ لہرا کے ٻول چھوڑ سبحان اللہ۔ اڳلا جملہ سݨ جے، بکھ دا بھالو سینے دے ہر ہک ارمان کوں۔ میرے ڳالھیں کوڑیاں ہوندن، تھوڑے ناراض تھیندے پئے میکوں لڳدے۔ چلو تھیوو پئے، لیکن پیغام ہے، سݨ گھنو۔ بکھ دا بھالو سینے دے ہر ہک ارمان کوں کھا ویندے۔ تنقید، حسد تے غیبت دا نقصان انسان کوں، الوا چا، نقصان انسان کوں کھا ویندے۔ شالا یار تکبر مر پووے، ہر ہک پردھان کوں کھا ویندے۔ رکھ بغض توں سینہ صاف اپݨا، ایہو بغض ایمان کوں کھا ویندے۔ سرکار دا فرمان ہے، بغض ایسی بیماری ہے، جیویں سکی لکڑ کوں سوی چٹ ویندی ہے نا، کھا ویندی ہے، ایویں ایمان کوں کھا ویندے۔ اللہ ساریاں کوں امان عطا فرمائے۔ آمین۔ الوا چا سݨ، انسان زمین تے ݙیکھ تے ٹر، نہ غرہ تھی تیں مرݨا نہیں۔ حق داریں دا حق کھاندا پئیں، رکھ سینے سی تیں مرݨا نہیں۔ مظلوم غریب یتیمیں دا، وے سݨ، حق نہ پی تیں مرݨا نہیں۔ حقدار ہی جیویں پتر تیݙا، حقدار ہی دھی تیں مرݨا نہیں۔ مزید کوئی نہ ڳالھ، اے حضور دا میلاد ہے۔ حضور آئن تے دھی بھیݨ دی پہچان دا پتہ چلے۔ حضور آئن تے والدین دے احترام دا پچھ، پس پشت میرے علماء ٻیٹھے، پچھ نا حضور دی آمد توں پہلے، اعلان نبوت توں پہلے، مکہ مکرمہ دی دھرتی تے ہک او دور وی ہا، میلے لڳدے ہن، جہالت عروج تے ہئی، لوک اپݨے والدین دے ڳل اچ رسیاں پا کے بچیاں ویچݨ آ ویندا ہا۔ سرکار آئن تاں فرمائے نے، حیا کرو، صبح دی نماز ادا کر کے والدین دا چہرہ تک کے ݙیکھو، مقبول حج دا ثواب ہے۔ سرکار نے فرمایا، الجنۃ تحت اقدام امہاتکم، تہاݙی جنت تہاݙی اماں دے قدماں دے تلے ہے۔ سرکار نے فرمایا نا، بیٹی رب دی رحمت ہے، لوک دھیاں کوں زندہ درگور کر ݙیندے ہن، مار ݙیندے ہن۔ سرکار نے پہچان ݙیوائی نا، دراصل ایہو میلاد ہے۔ ہتھ لہرا کے ٻولو سبحان اللہ۔ واضح ٹھیک ہے، سبحان اللہ۔ اڳلا جملہ سݨ، تیکوں دھی تے پتر دا فرق ݙساں۔ پک پیار وفا دا تھی آسی، توڑے ہکو خون ای وزن چا کر، ہک 19 تے ٻیا 20 آسی۔ اوݙوں پتر کوں سݙ، ایݙوں دھی کوں سݙ، اتوں نہ آسی ایݙوں جی آسی۔ سݙ عامر ݙوہیں سݨ گھندن، پر پہلے سݙ تے دھی آسی۔ بیٹی دی وفا تاں ݙیکھ وے ہیں، جو اڄاں ہو ہو دے ہی چکریں وچ لتاں قبر دے وچ لڑکائی ٻیٹھے۔ جائیداد اس بھاویں جے جتنا، درٹھ مار کے چبے پائی ٻیٹھے۔ نسی مرلہ ݙتا ہک دھی کوں، نا پتر، میں بڑی تیزی نال یار پڑھدا وینداں، تیری سمجھ آوے تے الوا چھوڑی سبحان اللہ۔ نسی مرلہ ݙتا ہک دھی کوں، نا پتریں دے کروائی ٻیٹھے۔ پنج پتر ہن بھاویں مر ڳئے دے، ہک دھی ہس موئی لکھوائی۔ سݨ وے سݨ، دل تے ہتھ رکھ کے جملہ سݨ۔ جے دھی بھیݨ دے جیڑھا ترکے کوں ونڄے ڈنگر چر اوندی بخشش نئیں۔ پیو دے مال تے روز جیڑھا ونڄے رب دے گھر اوندی، الوا چا، اوندی بخشش۔ کھا کے مال یتیمیں دا رکھے سجدے سر اوندی بخشش نئیں۔ توجہ وی کر، گستاخ رسول دا موج بھاویں ونڄے کعبے مر اوندی بخشش نئیں۔ پڑھے کلمہ دل وچ بغض رکھے، ایجھے دل بے ایمان دا کیا فائدہ؟ جیندے اندر نہ مر انسان ونڄے، اوں سکھݨی جان دا کیا فائدہ؟ اوئے کھڑا در تے رہے کرے چور چوری، اے جھائیں نگران دا کیا فائدہ؟ جیڑھی ذکر حضور اچ ٻولے نہ، اوں بدبخت زبان دا کیا فائدہ؟ زبان کݙاں ہلیسے جیلے نال آ سڳسے، ہتھ اوں ویلے چیسے جیلے چوݨ نہ ہوسن، ہتھ لہرا کے ٻولنا سبحان اللہ۔ پچھ علماء کولوں محشر دی ݙیہاڑ جس ویلے زبان تے مہراں لڳݨے نا، ہتھاں تے پیراں گواہی ݙیوݨی، اتھے ہی ٻول پون، مولا تیرے محبوب دے ذکر دی محفل وچ بلند کر کے آہدے سبحان اللہ۔ تیری میری گواہی دی خاطر اے کجھ وی کافی ہے۔ پڑھو درود حضور دی ذات تے، کوئی زبان خاموش نہ رہ ونڄے۔ گنبد خضرا دا تصور گھن کریں، پہلے تو متاثر ہیں، لیکن ذکر تاں سرکار دا کرݨا نا، مل کریں سارے۔ اور میں انشاءاللہ کوئی میں اپݨے وقت دے اندر زیادہ توں زیادہ کوئی 10، 15، 20 منٹ دی حاضری پیش کرنی، اگر کوئی ڳالھ سمجھ آ پوے تو ول الا چھوڑیسو، سبحان اللہ۔ اللہ یاد کرا، اللہ اس طرح فرماوے، باذوق تھی کریں، ولا وی آکھو سبحان اللہ۔ دل بے چین نوں چین دی لوڑ اے، دل بے چین نوں چین دی لوڑ اے، سانوں میم تے عین دی لوڑ اے۔ جنہاں نوں لوڑ ہے، او ٻولے بھائی سبحان اللہ۔ ہاں، دل بے چین نوں چین دی لوڑ اے، دل بے چین نوں چین دی لوڑ اے، سانوں میم تے عین دی لوڑ اے، دل بے چین نوں چین دی لوڑ اے، دل بے چین نوں چین دی لوڑ اے، سانوں میم تے عین دی لوڑ اے۔ شعر سݨے، شعر سݨے، ایمان دا ہوسی۔ انہاں نوں ہار یزید باہوں، بھائی، سانوں نہیں پتا کنہاں نوں ہار۔ انہاں نوں ہار یزید مبارک، انہاں نوں ہار یزید مبارک، انہاں نوں ہار یزید مبارک، سانوں حسن، جنہاں نوں لوڑ ہے بھائی، سانوں حسن حسین، علی دے بچیاں دی جنہاں نوں لوڑ ہے، او ٻولے سبحان اللہ بھائی۔ سانوں حسن حسین دی لوڑ اے، سانوں حسن، انہاں نوں ہار یزید مبارک، انہاں نوں ہار یزید مبارک، انہاں نوں ہار یزید مبارک، سانوں حسن حسین دی لوڑ اے، سانوں، میں نہیں آکھیا بھائی، تیرے اور میرے رسول نے فرمایا، الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ آپ دا فرمان ہے، میرے حسنین کریمین جوانان جنت دے سردار ہن۔ ول میں کیوں نہ آکھاں، سانوں حسن حسین دی لوڑ اے۔ پچھ علماء کولوں، رسول نے فرمایا، حسین منی وانا من الحسین، میں حسین پاک چوں، حسین پاک میرے وچوں ہے۔ امتی ذکر وی سݨدا ٻیٹھا ہووے، الاوے نا سبحان اللہ، ول تھاندی نہیں، ہتھ لہرا کے پڑھ کے، سانوں حسن حسین دی لوڑ اے۔ اساں ملی شان اسلام کوں جے جتنا، اے شان حسین دا صدقہ ہے۔ محفوظ بدار دے ہر سینے، ایمان حسین دا صدقہ ہے۔ اے حج زکوٰۃ نماز روزے، قرآن حسین دا صدقہ ہے۔ پنج وقت سݨیندی ہے موج جیڑھی، اذان حسین دا صدقہ ہے۔ سانوں حسن حسین دی لوڑ اے، سانوں حسن حسین دی لوڑ اے، سانوں میم تے عین دی لوڑ اے۔ توجہ نال سماعت فرما، جیڑھی عین عمر دے اسم وچ ہے۔ اتھاں اول ویسی جیندا عقیدہ برقرار رکھے۔ سݨ، ساکوں میں ݙساݨا چاہنا، جو اساں سنی حنفی جیڑھے ہیں نا، کیویں ساکوں میم تے عین دی لوڑ ہے؟ کوئی کڈھ ݙکھا لے تاں انہاں ہستیاں چوں۔ ہاں، جیڑھی عین عمر دے اسم چ ہے، اساں عین ہوں عین دے نوکر ہیں۔ ساݙا رہبر ہے صدیق اکبر، اساں ذوالنورین دے نوکر ہیں۔ اساں حیدر پیرو علی مولا، شاہ مشرقین دے نوکر ہیں۔ ساݙا موچ عقیدہ کاݨا نہیں، اساں پاک حسنین دے نوکر ہیں۔ شان حسن حسین دی لوڑ، شان حسن حسین دی لوڑ۔ اڳلا شعر سݨ بھائی، اڳلا شعر سݨ۔ میں ہݨ ایں شعر تے نہیں آکھݨا، ٻول سبحان اللہ۔ اگر دل وچ محبت رکھدے اہل بیت دی، تڑپ کے آکھسیں سبحان اللہ۔ ہاں، جنت تینوں جان دیاں گے، جنت تینوں جان دیاں گے، جنت تینوں جان گے۔ لیکن سݨ کیوں کݙاں؟ پر حیدر دے سین۔ حیدر دا نوکر ٻولے بھائی۔ پر حیدر۔ حیدری، حیدری چلا ٻیٹھے ہو، ٻولے سبحان اللہ۔ میں نہیں آکھا بھائی، تیرے اور میرے رسول نے فرمایا، القرآن مع علی، جݙے قرآن علی اݙاہیں ہے، علی مع القرآن، ول جݙے علی ہے قرآن اݙاہیں ہے، ول میں کیوں نہ آکھاں، بس حیدر دے سین۔ بس یہ کجھ نہیں نا۔ سرکار نے فرمایا، الحق مع علی، جݙے حق علی اݙاہیں ہے، العلی مع الحق، ول جݙے علی ہے حق اݙاہیں ہے، ول حق لہرا کے پڑھ چا توں وی، بس حیدر دے سین دی لوڑ، بس حیدر دے سین دی لوڑ، شان میم تے عین دی لوڑ، دل بے چین۔ اچھا، جینوں جینوں لوڑ ہے بھائی، او ٻولے سبحان اللہ۔ دل بے چین، چین دی لوڑ۔ حسین چون گویم ابروی مصطفی را، ما زاغ گفت ایزد آن چشم حق نما را، از طاعت الهی دیدم جمال احمد، از حب مصطفایی دریافتم خدا را۔ اے مجمع کرامت از فیض تو چه دور است، شاها اگر نوازی درویش بے نوا را۔ اے خسرو حسینا، اے شاہ نازنینا، روشن کن از تجلی کاشانهٔ گدا را۔ اے تاج کج کلاها، سلطان بی پناها، بر حال زار عثمان نظر کرم خدا را۔ چودھاروں ویڑھ ڳئے ساکوں اندھارا یا رسول اللہ، تہاݙے ٻاجھ کہیں دا نہیں سہارا یا رسول اللہ۔ اے دنیا ہے یا محشر ہے یا پرتے کوئی نویں دنیا، تہاݙے قرب وچ ہووے گزارا یا رسول اللہ۔ بھنور وچ پھس ڳئی ٻیڑی، ملاح وی ساتھ نہیں ݙیندا، اے دوروں دور ٻہوں سارا کنارا یا رسول اللہ۔ شہنشاہاں کوں جے اپݨا تساں دیدار ݙیندے ہو، غریبیں کوں تھی پووے نظارہ یا رسول اللہ۔ تساں ہووو تاں ول سبقت، اے ساہ میݙے ختم تھیون، کرم تھیوے تائیں تھیوے دوبارہ یا رسول اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ اللہ اس طرح نہ فرمائے۔ غلط سارے ٻیٹھے ہو، تساں زور لا کے جواب تے کرو، ہتھ لہرا کے وجہ سبحان اللہ۔ اچھا، جملہ سماعت فرماؤ۔ ہاں۔ چلو، میرے ذہن تے شعر آ ڳیا، اگر توجہ ہو تو سݨا ݙے۔ انہاں لوکاں دی ڳالھ ہے، جیڑھے اہل سنت ٻیٹھے ہیں نا، انہاں دے اندر علماء حضرات، قراء حضرات، ثنا خوان زبیر بھائی صاحب، انہاں دی نظر ہے، تہاکوں سمجھ آسی، اگر سمجھ نہ آسی تو دل کوں سرور ملسی۔ پیر نصیر الدین شاہ صاحب نے فرمایا، دل بکوئے تو یا رسول اللہ، رو بسوئے تو یا رسول اللہ، بر لب ذوالجلال والاکرام گفتگوئے تو یا رسول اللہ، سرمۂ چشم قدسیاں باشد خاک کوئے تو یا رسول اللہ، اہل دین سوئے کعبہ سجدہ کند کعبہ سوئے تو یا رسول اللہ، کاش گوید نصیر در محشر روبروئے تو یا رسول اللہ۔ آیا کل نبیاں دا پیر، پیر انور آیا، کل نبیاں دا۔ بھائی، ٹائم اجازت نہیں ݙیندا۔ سڳدا۔ اس واسطے حضور دی آمد دے حوالے نال ہک یا ݙو شعر سماعت فرما، ہک ݙو شعر مولا کائنات دی عظمت دے حوالے نال۔ ہتھ لہرا کے ٻولو، سبحان اللہ۔ آیا کل نبیاں دا پیر ہر ساوݨ سک وچ گزر، تے نیویں لنگھ آیا کہیں ساوݨ وچ۔ روح رمز لدھے کھڑے فجری دے مصروف لین وچھاوݨ وچ۔ وس پوسوں اڄڑے لوک اساں، ݙو چار قدم تیݙے چاوݨ وچ۔ در در دے ظفر وکئو ہاسے، ساݙا مُل لڳ ڳئے تیݙے آوݨ وچ۔ آیا کل نبیاں دا پیر انا کھڑا اے، آیا کل نبیاں دا پیر۔ ٻیٹھے تاں ٻول چھوڑو سبحان اللہ۔ ہتھ لہرا کے ٻول سبحان اللہ۔ اور توں کنزاں مخفی ہن، ڄݨواوݨ تے کائنات وسی، وت الف دے مکھ توں میم آلا گھنڈ چاوݨ تے کائنات وسی۔ ما ینطق دے لب کولوں الواوݨ تے کائنات وسی۔ پا میم دے برقعے موج اتھاں، تیݙے آوݨ تے کائنات وسی۔ ڳئے بھل غیب دے او تے سایہ۔ اتھ آ سوہݨے روپ وٹایا۔ خالق دی تصویر ہا، خالق دی تصویر سئیاں۔ آیا کل نبیاں دا پیر، انا کھڑا اے، آیا کل نبیاں دا پیر۔ اور تسیں ٻول پو میرے ویر، ہتھ لہرا کے ٻول چھوڑو سبحان اللہ۔ دل ٹھر پئے تے ولا آکھو جو سبحان اللہ۔ اچھا، میں جیویں عرض گزاری ہے، اوندے مطابق حضور مولا کائنات دے وی ذکر کرو، چاہے کوئی شعر ہے۔ سرکار نے فرمایا، علی دا چہرہ ݙیکھݨا۔ سرکار نے فرمایا، علی دا چہرہ ݙیکھݨ عبادت ہے۔ او سݨو علم غیب تے فتوے لاوݨ والا، علماء دے قدماں تے ہتھ رکھ کے۔ سرکار ڄاݨدن تے میری آوݨ والی امت علی دا دیدار نہ کر سڳدی۔ سرکار نے فرمایا، علی دا ذکر کرݨا وی عبادت ہے۔ سرکار ڄاݨدے ہن، چلو، اے ذکر اساں کہیں دے دل ݙکھاوݨ واسطے نہیں کریندے، علی دا ذکر یا حضور دی آل، حضور دے غلاماں دا۔ اس واسطے کریندے، اللہ ساݙی موتاں دی وی بخشش فرما ݙیندے، اللہ ساݙے گناہ معاف فرما ݙیندے۔ جیڑھا ایں عقیدے اور نظریے نال سݨدے، ہتھ لہرا کے ٻولو سبحان اللہ۔ بعض اوکھے کیا کہ سبحان اللہ، جو پیراں دا ہے پیر علی، تے شیر خدا ہے۔ ہݨ علی والے ٻولے سے سبحان اللہ۔ جو پیراں دا ہے پیر علی، تے شیر خدا ہے علی، حسنین دا بابا علی، نبی دا بھرا ہے علی، او پیراں دا ہے پیر علی، اے شیر خدا ہے علی، اے پیراں دا ہے۔ شعر سݨ بھائی، شعر سݨ، فرمان رسول دی ترجمانی۔ ایمان اگر تازہ تھی پوے تاں ہتھ لہرا کے ٻولے سبحان اللہ۔ منافقاں دی جے او کرݨی پچھاݨ ہووے، حیدری چا لوے جتھاں گھمسان۔ حیدری، حیدری چا لوے جتھاں گھمسان ہووے، نبی دا فرمان ایہو، اے حق دی صلاح ہووے۔ رسول نے فرمایا، بلکہ صحابہ نے عرض گزاری ہے، یا رسول اللہ، مومن اور منافق دی پہچاݨ نہیں ہوندی۔ کلمہ اساں پڑھدے، او وی پڑھدن، تکبیراں اساں آہدے، او وی آہدن، اذاناں اساں وی ݙیندے، او وی آہدن، ہاں، تلاوتاں اساں وی کریندے، او وی کریندن، لیکن مومن اور منافق دی پہچاݨ نہیں ہوندی، وچوں وچوں شکست ہوندی پئی ہے۔ آپ نے فرمایا، سوکھا نسخہ ہے۔ یا رسول اللہ، ارشاد فرما۔ آپ نے فرمایا، جتھاں کٹھ ݙیکھو، علی دا ذکر کرائے چا، مومن دے چہرے تے خوشی آ ویسی، منافق دا چہرہ بگڑ ویسی۔ ٻیٹھے ہو تاں ٻول سبحان اللہ۔ ہݨ شعر سماعت فرما۔ مومن منافق